بىر كۈنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبىرىمىزنىڭ ھۇزۇرىغا يىغلىغان ھالدا كەلدى. سۆيۈملۈك پەيغەمبىرىمىز: «ئى ئۆمەر، نېمىشقا يىغلايسەن؟» دەپ سورىدى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ: «ئى سۆيۈملۈك پەيغەمبىرىم، ئىشىك تۈۋىدە بىر ياش شۇنداق يىغلاۋاتاتتىكى، ئۇنىڭ يىغىسىنى كۆرۈپ، يۈرەكلىرىم پارە-پارە بولۇپ كەتتى» دېدى. پەيغەمبىرىمىز: «ئۇ ياشنى مېنىڭ قېشىمغا ئېلىپ كىرگىن» دەپ بۇيرۇدى. ئۇ ياش يىغلىغان ھالەتتە پەيغەمبىرىمىزنىڭ يېنىغا كىرىپ كەلدى. پەيغەمبىرىمىز ئۇ ياشتىن: «نېمىشقا يىغلايسەن؟» دەپ سورىدى. ئۇ ياش: «ئى پەيغەمبىرىم، گۇناھلىرىمنىڭ كۆپلۈكىدىن ۋە جاببار بولغان ئاللاھنىڭ ئازابىدىن قورقۇپ يىغلاۋاتىمەن» دېدى. رەسۇلۇللا ئۇ ياشتىن: «ئاللاھقا شېرىك قوشتۇڭمۇ ياكى گۇناھسىز بىر كىشىنى ئۆلتۈردۈڭمۇ؟» دەپ سورىدى. ئۇ ياش: «ياق» دەپ جاۋاب بەردى. «ئاللاھ گۇناھلارنى ئەپۇ قىلىدۇ. گۇناھلىرىڭ تاغ ۋە ياكى يەتتە قات ئاسمان چوڭلۇقىدا بولسۇن، ئاللاھ خالىسا گۇناھلارنى ئەپۇ قىلىدۇ.» ئۇ ياش: «ئى پەيغەمبىرىم، مېنىڭ گۇناھىم يەتتە قات ئاسمان ۋە يەتتە قات زېمىندىنمۇ چوڭ» دېدى. پەيغەمبىرىمىز: «گۇناھىڭ ئاللاھنىڭ تەختىدىنمۇ چوڭمۇ؟» دېدى. ئۇ ياش جاۋابەن: «ئاللاھنىڭ تەختىدىنمۇ چوڭ» دەپ جاۋاب بەردى. پەيغەمبىرىمىز: «ئۇنداق بولسا، گۇناھىڭ ئاللاھنىڭ رەھمىتىدىنمۇ چوڭمۇ؟ شۈبھىسىزكى، ئاللاھ بۈيۈكتۇر. ئاللاھ گۇناھلارنى ئەپۇ قىلىدۇ» دېدى. ۋە پەيغەمبىرىمىز ئۇ ياشقا: «گۇناھىڭنى ماڭا دېگىن» دېدى. ئۇ ياش: «دېيىشتىن نومۇس قىلىۋاتىمەن» دېدى. پەيغەمبىرىمىز يەنە تەكرار سورىدى. ئۇ ياش: «ئى پەيغەمبىرىم، مەن كېپەن ئوغرىسى. 7 يىلدىن بېرى قەبرىلەرنى ئېچىپ كېلىۋاتىمەن. بىر كۈنى ئەنسارلاردىن بىرىنىڭ قىزى ئۆلدى. ئۇ قىزنىڭ قەبرىسىنى ئاچتىم ۋە قىزنى ئېلىپ، قەبرىستانلىقتىن ئۇزاقلاشتىم ۋە قىزنىڭ كېپىنىنى ئاچتىم. شەيتان مېنى ئازدۇردى. ئۇ قىز بىلەن نەپسىمنى كۆر قىلدىم. يېنىدىن ئايرىلاي دەپ تۇرغىنىمدا، ئۇ قىز تىرىلدى. ماڭا: ئى ياش، قىيامەت كۈنىنىڭ ئىگىسى بولغان، مەھشەر كۈنى مەزلۇمنىڭ ھەققىنى زالىمدىن بىر-بىرلەپ ئېلىپ بېرىدىغان ئاللاھتىن نومۇس قىلمامسەن؟ ئۆلۈكلەرنىڭ ئارىسىدا مېنى يالىڭاچ تاشلاپ قويدۇڭ. ياش گېپىنى تۈگىتەر-تۈگەتمەس، پەيغەمبىرىمىز شۈركۈنۈپ كەتتى ۋە ئورنىدىن تۇردى. بېشىنى ئوڭ سولغا لىڭشىتقان ھالدا: جەھەننەمگە شۇنداق لايىق بولدۇڭكى، ئۇ يەردىن چىق، دېدى. ئۇ ياش چىقىپ كەتتى ۋە 40 كېچە ئاللاھقا يىغلاپ يالۋۇرۇپ دۇئا قىلدى. 40-كۈنى كېچىسى ئاسمانغا يۈزلىنىپ: ئى ئاللاھىم، مېنى ئەپۇ قىل. مېنى ئەپۇ قىلغان بولساڭ، مۇھەممەدكە ۋە ئۇنىڭ دوستلىرىغا خوش بېشارەت بەرگىن. ئەگەر مېنى ئەپۇ قىلمىغان بولساڭ، ئاسماندىن ئوت ياغدۇرۇپ، مېنى ھالاك قىلىۋەتكىن، دەپ دۇئا قىلدى. جەبرائىل ئەلەيھىسسالام پەيغەمبىرىمىزنىڭ يېنىغا كەلدى ۋە ئاللاھنىڭ سالامى ساڭا بولسۇن، دېدى. پەيغەمبىرىمىز: سالام ئاللاھتىندۇر ۋە ئاللاھقا قايتىدۇ، دېدى. جەبرائىل ئەلەيھىسسالام: ئاللاھ تائالا ئۇ قۇلۇمنىڭ گۇناھىنى ئەپۇ قىلدىم، دېدى. پەيغەمبىرىمىز ئۇ ياشنى يېنىغا چاقىرتتى ۋە ئاللاھنىڭ ئۇنى ئەپۇ قىلغانلىقىنى دېدى. ئەلۋەتتە، ھەر بىر مۇسۇلماننىڭ بۇ ھادىسىدىن ئىبرەت ئېلىشى كېرەك. چۈنكى زىنا ئاللاھ ھارام قىلغان گۇناھلاردىن بىرىدۇر. ئاللاھ قۇرئان كەرىمدە تەھرىم سۈرىسىنىڭ 8-ئايىتىدە مۇنداق دەيدۇ: ئى مۆمىنلەر، ئاللاھقا سەمىمىي تەۋبە قىلىڭلار. ئۈمىدكى، ئاللاھ سىلەرنىڭ گۇناھىڭلارنى مەغپىرەت قىلىدۇ. ئىبن ئابباسنىڭ بۇ ئايەتنى شۇنداق تەپسىر قىلغانلىقى رىۋايەت قىلىنىدۇ. سەمىمىي تەۋبە قەلبىدىن پۇشايمان قىلىش ۋە تىل بىلەن ئاللاھتىن مەغپىرەت تىلەش، قەلبىدىن ئۇ خاتالىقنى قايتا قىلماسلىققا بەل باغلاش. سۆيۈملۈك پەيغەمبىرىمىز شۇنداق دەيدۇ: تىلى بىلەن قىلغان گۇناھىغا مەغپىرەت تىلەپ تۇرۇپ، ئۇ گۇناھنى قىلىشنى داۋاملاشتۇرغان كىشى ئاللاھنى مەسخىرە قىلغان بولىدۇ. رابىيە ئەدەۋىينىڭ شۇنداق دېگەنلىكى رىۋايەت قىلىنىدۇ: گۇناھكار ئىنساننىڭ تەۋبىسى ئايرىم بىر تەۋبىگە موھتاجدۇر. بىر كىشى تىلى بىلەن گۇناھىغا تەۋبە قىلىپ، شۇ گۇناھنى قايتا قىلىش نىيىتىدىن يانمىسا، ئۇ كىشىنىڭ تەۋبىسى يالغانچى قۇللارنىڭ تەۋبىسىدىن بولىدۇ. بۇنداق تەۋبە قوبۇل قىلىنمايدۇ ۋە تەۋبە سانالمايدۇ. گۇناھنى قايتا قىلماسلىق ئۈچۈن كۆڭۈلدىن ئاللاھقا تەۋبە قىلىش ۋە يۈزلىنىشى كېرەك. ئاللاھقا سەمىمىي تەۋبە قىلسا، ئاللاھ گۇناھىنى مەغپىرەت قىلىدۇ. ئاللاھ بەندىلىرىگە قارشى مېھرىباندۇر ۋە گۇناھلارنى مەغپىرەت قىلغۇچىدۇر. گۇناھ ئىككى تۈرلۈك بولىدۇ. ئاللاھ بىلەن بەندە ئوتتۇرىسىدىكى گۇناھ، بەندە بىلەن بەندە ئوتتۇرىسىدىكى گۇناھ. ئاللاھ بىلەن بەندە ئوتتۇرىسىدىكى گۇناھنىڭ تەۋبە يوللىرى مۇنۇلاردۇر: تىلى بىلەن ئىستىغپار ئېيتىپ، قەلبىدىن پۇشايمان قىلىش، ئوخشاش خاتالىقنى ئىككىنچى قېتىم قايتا قىلماسلىققا مۇستەھكەم نىيەت باغلاش. بىر بەندە مۇشۇ شەكىلدە تەۋبە قىلسا، دۇئا قىلغان يېرىدىن قوپماي تۇرۇپ، ئاللاھ گۇناھىنى مەغپىرەت قىلىدۇ، ئىنشائاللاھ. بەندە بىلەن بەندىنىڭ ئارىسىدىكى گۇناھقا كەلسەك، ئۇلار بىر-بىرىگە قىلغان يامانلىقلىرىدىن بىر-بىرىگە رازى بولمىغۇچە قىلغان تەۋبىسىنىڭ ھېچبىر پايدىسى بولمايدۇ. تابىئىنلاردىن بەزىلىرى شۇنداق دەيدۇ: بىر كىشى داۋاملىق گۇناھ قىلىدۇ ۋە ھەر ۋاقىت تۆبە قىلىدۇ. بۇ سەۋەبتىن جەننەتكە كىرگىنىدە شەيتان ئۆز-ئۆزىگە، «كاشكى ئۇنىڭغا گۇناھ قىلغۇزمىغان بولسام» دەيدۇ. ھاكىم زاتلارنىڭ بىرىدىن سورىلىدۇ: تەۋبە قىلغان كىشىنىڭ تەۋبىسىنىڭ قوبۇل بولغانلىقىغا دائىر بىر ئىشارەت بولامدۇ؟ ھاكىم: شۇنداق، بار. بۇ تۆت نەرسىدۇر. بىرىنچى، ناچار دوستلىرىدىن ئايرىلىش، بۇنىڭغا چىداش ۋە ياخشى كىشىلەرگە يېقىنلىشىش. ئىككىنچى، ھەممە گۇناھلارنى تاشلاپ، پۈتۈنلەي ئاللاھقا ئىتائەت قىلىش. ئۈچىنچى، دۇنيا سۆيگۈسىنى قەلبىدىن چىقىرىپ تاشلاش ۋە ئاخىرەت قايغۇسىنى پۈتۈنلەي ھېس قىلىش. تۆتىنچى، قەلبىنى ئاللاھ كېپىل بولغان رىزىق بىلەن مەشغۇل قىلىشتىن ئۆزىنى تارتىش. قەلبىنى ئاللاھنىڭ ئەمر-پەرمانلىرى بىلەن مەشغۇل قىلىش. بىر كىشىدە بۇ تۆت ئەھۋال بايقالسا، ئۇ كىشى ئاللاھنىڭ مۇنۇ ئايەتتە ماختىغان كىشىلەردىن بولىدۇ. مۇھەققەقكى ئاللاھ تەۋبە قىلغانلارنى ۋە پاكلانغانلارنى ياخشى كۆرىدۇ. بەقەرە سۈرىسى، 222-ئايەت. ئاللاھ تائالانىڭ تەۋبىسى قوبۇل بولغانلارغا مۇنداق تۆت ئىكرامى بولىدۇ. بىرىنچى، ئاللاھ ئۇنىڭ گۇناھلىرىنى يۇيۇۋېتىدۇ ۋە ئۇنى ھېچ گۇناھ قىلمىغان بىر ھالەتكە ئەكېلىدۇ. ئىككىنچى، ئاللاھ ئۇ كىشىنى ياخشى كۆرىدۇ ۋە ئۇنىڭغا شەيتاننى يېقىنلاشتۇرمايدۇ. ئۈچىنچى، بۇ دۇنيادىن كېتىشتىن بۇرۇن ئۇنى قورققان نەرسىلىرىدىن خاتىرجەم قىلىدۇ. چۈنكى بۇ ھەقتە ئاللاھ تائالا شۇنداق دەيدۇ: ئۇلارغا پەرىشتىلەر كېلىدۇ ۋە «قورقماڭلار، قايغۇرماڭلار، سىلەر ۋەدە قىلىنغان جەننەت بىلەن سۆيۈنۈڭلار» دەيدۇ. ئىبنى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ: مۆمىن قۇل گۇناھىدىن تەۋبە قىلغاندا تەۋبىسى قوبۇل بولىدۇ. قوغدىغۇچى پەرىشتىلەرگە ئۇنىڭ يامان ئىشلىرى ئۇنتۇتتۇرۇلىدۇ. خاتالىق قىلغان تۇيغۇلىرىغىمۇ خاتالىقلىرى ئۇنتۇتتۇرۇلىدۇ. يەردىكى ئورنىغىمۇ ئۇنتۇتتۇرۇلىدۇ. كۆكتىكى ئورنىغىمۇ ئۇنتۇتتۇرۇلىدۇ. مۇشۇنداق بولغاندا، قىيامەت كۈنى كەلگەندە، ئۇنىڭ خاتالىقىغا گۇۋاھلىق بېرىدىغان ھېچ نەرسە قالمايدۇ.